ضلعي شڪارپور جي مختلف ٿاڻن جي پوليس نفري پاران S S P Shikarpur Amir Saud Mangsi جي اڳواڻي ۾ ٻن مغوين جي بازيابي لاء ناپرڪوٽ جي ڪچي ۾ خيرو تيغاڻي، سکيو تيغاڻي، ملان تيغاڻي، حاڪم تيغاڻي جي ٿاڪن تي چڙهائي ڪئي ته پوليس ۽ ڏوهارين ۾ فائرنگ جو سلسلو شروع ٿي ويو. ڏوهارين جي فائرنگ ۾ اڳوڻو S H O Naparkot Zahid Hussain Abro ۽ هڪ پوليس اهلڪار زخمي ٿي پيا. پوليس خيرو تيغاڻي جي اوطاق ڊاهي سندن ٿاڪن کي باهه ڏئي ساڙڻ بعد ڳڙهي تيغو ٿاڻي تي موٽي آئي ته D I G Larkana Nasir Aftab Pathan, S S P Kashmore Amjad Ahmed Shaikh, S S P Shikarpur Amir Saud Mangsi جي درميان ميٽنگ عمل ۾ اچڻ کانپوء خيرو تيغاڻي جي ٿاڪن تي ٻيهر ڪارروائي جو فيصلو ڪيو ويو. پوليس جئين ئي ڪارروائي شروع ڪئي ته ڏوهاري جنگل تيغاڻي، سڪندر سبزوئي ۽ ٻيا ڏوهاري ٽولا پنهنجي ڏوهارين جي مدد لاء پهتا ۽ جديد هٿيارن سان پوليس مٿان فائرنگ ڪري ڏني. ڏوهارين پوليس جي هڪ اي پي سي چين مشين کي گهيري ۾ آڻي مٿن جديد هٿيارن سان فائرنگ ڪري ڏني جنهن جي نتيجي ۾ ٻن پوليس اهلڪارن هڪ ڪئميرا مين سميت ٽي ڄڻا شهيد ٿي پيا ۽ جڏهن ته ڪافي اهلڪار زخمي به ٿي پيا هئا. واقعي جي شهيدن ۽ زخمين کي شڪارپور سول اسپتال منتقل ڪيو ويو هو. شهيد ٿيل ٽن ڄڻن جي رات دير سان نماز جنازه جي ادائگي کان پوء تدفين ڪئي وئي. ٻئي طرف اڄ ٻئي ڏينهن به ضلعي شڪارپور سميت مختلف ضلعن جي پوليس نفري S S P Shikarpur Amir Saud Mangsi جي اڳواڻي ۾ ڪچي جي ڏوهارين خلاف ڪارروائي ڪري رهي آهي اميد آهي ته سنڌ پوليس امن دشمن ڏوهارين کي نيست و نابود ڪري علائقي جو امن بحال ڪرائيندي هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي ويب نيوز. انشاءالله اپني شهيدون کا بدلا لينگي حق حق پي هين اور انشاءالله ان ڊاڪوئون کا قلعه قمع ڪرين گي حوصله بلند رکنا چاهيي پاڪستان زنده باد زنده باد زنده باد زنده باد.